السلام علیکم دوستو، اڄ تہاکوں انجݨ the part ہن جیڑھے اے تہاکوں بالکل تیار کر تے ݙکھیندوں۔ جیئیں بݨدن او تہاکوں ݙکھیندوں ویڈیو۔ ٹھیک ہے، ݙیکھ سڳدو کیئیں حالات اچ ہن۔ انہیں کوں بالکل جیئیں نال دے جینوئن ہوندن اونویں بݨیسوں۔ ویڈیو میری پوری ݙٹھی کرو تے میرے چینل شہزاد رنگ ساز کوں سبسکرائب لازمی کر ݙتا کرو۔ ٹھیک ہے دوستو۔ او سئیں انجݨ ݙیکھ سڳدو، بالکل تیار تھی ڳئے وے جینوئن شیپ وچ۔ اے ݙیکھو، اندرلی سائیڈ توں ایں ہوندے پٹرول نال دھووݨا پوسے وے، ٻیا بالکل سئیں جینوئن بݨ ڳئے۔ ٹھیک ہے، ویڈیو چنڳی لڳے لائک اور شیئر لازمی کرائے۔ تے میرے شہزاد رنگ ساز چینل کوں سبسکرائب لازمی کرائے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔